شلون راح اترجم هاي الاغنية بالانجليزي؟ خدري الجاي خدري. خدري الشاي خدري، خدري الشاي خدري. فعندنا مبدئيا كلمة خدري اقرب كلمة لها بعد بحث دام دقيقة ونص هي steep. طبعا definition مال steep شنو؟ To soak something in water to make it more flavorful and more soft، واللي هو تخدير الشاي نفس الشيء. Steep the tea، steep it، steep the tea، steep it. نجي للسطر الجوا، دادة المنى خدرة. دادة يعني أخت، sister، فهنا ترجمتها راح تصير For whom will it be steeped؟ دادة المنى خدرة، روحي المنى خدرة. For whom will it be steeped؟ Sis، for whom، tell me. نجي لل line اللي بعده، شمالك يا بعد الروح دومك مچدرة. طبعا مصطلح مچدرة بحثنا عليه هواي حتى انا ما عرفته وما حد عرفه، المهم بعد ما عرفناه صار What's up with you، my dear؟ What's up with you، my dear؟ Always with a blue face. ف the closest thing to it is a blue face. Blue face يعني انت ضايج. اخر line، راح يشرب الشاي سكنديرة البصرة. شلون راح نترجمها؟ Who drinks the tea is gone؟ Who drinks the tea is gone؟ Dwelt in the town of Basra، Dwelt in the town of Basra. طبعا كلمة dwelt هي الماضي مال dwell، واللي هي الكلمة الرسمية لكلمة live. It's the same as live. I live in Basra، بس تصير I dwell in Basra.